سلامت باتے واجہ تو مرچی میں دیوانہ تھا تمہارا شرب بخشات میں لاتے جوستا ملکی جیڑا ہے ما کے تی دی مائی رشکنا انچو کے تو سرپد اسٹیکر نامی وابائی پہلتا تو اسی بابت اچھی گوشگ لوٹے واجہ وش نام باتے کہ تمہارا لوٹا رہے ہیں ادا ہمارا عزت بخشات ما ہمی سرپد بھی ای اسٹیکر یک شا کرونا ہم مسترے وابائی کے جو میں سران لو مسلط ہیں انچو کے شما سرپد ای اسٹیکر نامے وبا مخلوق پب بہادر گائیں کرونا ہا ونگائی کا مخلوق کر نہ خوشت بلے ای اسٹیکر نامے وبا مخلوق کر پ گوش نہ خوش گائیں لاتی انچیں گاڑیاں کے اسٹیکر جتا گا او کھارا ہے او دیگا لاتی انچیں گاڑیاں کے بھی اسٹیکر آ بھی گسان کب تگا او انو کے تو سرپدے دیگا یک وبا شیا کی درت کے گوشی کے اما مرد میں نام آئیں ہاں وہ تو تھی گاڑیاں بزوری برو اوکا برو اوکا بھی ہم کلینڈر ملینڈر مزوری ہوں تئی کیا لا اے ور بوت کھا سارا گھر رہا تھا اسا ہمارا ہوں چوش بھی یہ بلائیں مشک یوکا بندک بھی یہ سور یوکا چسکا لگوا نو بچ کی ناپا کا دور دے میں دھومی سوال روڈانی باریاں کہ یہ بلائیں ٹینڈر پاس بھی تگا کہ روڈ پکا کھنک بے ہاں اے تھی ہے چھو ٹکر ٹکر چھو زال بولی گو دے وڑا بھر ایک کر گونے تو کجا ہم روڈے ور دے گا ہے کہ چھو زال بولی گو دے گا ٹکر ٹکر اے وجہ تسپے روڑے کاغذاں اے وجہ چتکانے روڑے کاغذاں اے شاؤں یلا دے فولانیاں اے گرمکانے روڑے کاغذاں اے طرفی سے روڑے کاغذاں چا خزانہ یا معلوم بوتا ارباں روپیانی بل فمی روڑے واسطہ پاس کنک بوتا بلے اے روڑ انگتا کپی کپیاں چھ وجہیں وجہ اے ذرا ہمیں واسطہ کشک بوتگا ساریا کہ یہ حکومت چلن ڈگا ہے ماپروشی ہمیں واسطہ ذرا نہ مکشی تگا اے زر کے کشک بوتا بزاں گورا یمدہ پورا بوتا نا بابا یہ ٹھیکہ ہستیں باہر رہے کش یکی ارا گونا چھیل کو یکی ارا گونا زی یکی ارا گونے سرفت بوتے یہ ٹھیک یکی ارا گونا جالر یکی ارا گونا یہ دورا کے جوستیں تیار بھو گوڑا نوی جوستیں روڑ تیار بھی عمل کے گوڑا شمع ارادہ چھیں یہ کدیں تیار بھی بلا آئی زان کدیں تیار بھی نہیں بھی سر منا گنتو یک عام سوالی خاص کر کے بلوچستان معلوم کے باریا ادا کے سور بنتے ہیں پر مردینہ نہیں واسطہ وڑ وڑیں ورق تیار کنا زال بولے نہیں واسطہ بریانی اور کچیا چلو یہ سوال کلو کیا ہے ادھر بل گیٹ سے آگے کہ انہیں خیال داری مردیں وانگا ہوتی لنکا نانا وار تو رو زال بول وتی زاگا شیلا وانگا ہوتی ہم سائگن زاگا کارنگوں ہاں یہ کو شرے ورق دی اکبا شاہ علاوہ کسٹم پلاسٹک گونیں گوں ہاں 1947 سے ساری ایشا ایک سر رج داتا یہ اما بھی رہو گراں یہ اما برنجاؤں برنگوں یہ کھوجا تک کا ہو یہ دیگر واد گدا ایک بار